إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بسم الله الرحمن الرحيم. اللهم إني أسألك برحمتك التي وسعت كل شيء وبقوتك التي قهرت بها كل شيء. तेरी قوت का वास्ता जिस पर तुझे हर शय पर बरतरी हासिल है। वखज़अ लहा कुल्लु शय, अल्लाह उस शय का वास्ता तेरी कुदरत का जिसके सामने हर शय सर झुकाए हुए है। वज़ल्ल लहा कुल्लु शय वबिजबरूतिक अल्लती गलबत बिहा कुल्ल शय वबिइज़्ज़तिक अल्लती ला यक़ूमु लहा शय वबिअज़मतिक अल्लती मलअत कुल्ल शय وبسلطانك الذي أعلى كل شيء وبوجهك الباقي بعد فناء كل شيء وبأسمائك التي ملأت أركان كل شيء وبعلمك الذي أحاط بكل شيء وبنور وجهك الذي أضاء له كل شيء. يا نور يا قدوس يا نور يا قدوس يا أول الأولين ويا آخر الآخرين. اللهم اغفر لي الذنوب التي تهتك العسام. اللهم اغفر لي الذنوب التي تنزل النقام. वो गुनाह माफ़ फरमाते जो अज़ाब नाजिल कराते हैं। अल्लाहुम्मा अग़फ़िर लि अज़्ज़ुनूब अल्लती तुग़य्यिरु अन्निआम। वो गुनाह माफ़ कर दे जो नेमतों का रंग बदल देते हैं और उन्हें आफत बना देते हैं। अल्लाहुम्मा अग़फ़िर लि अज़्ज़ुनूब अल्लती तहबिसु दुआ। اللهم اغفر لي الذنوب التي تنزل البلاء. اللهم اغفر لي كل ذنب أذنبته وكل خطيئة أخطأتها. اللهم إني أتقرب إليك بذكرك واستشفع بك إلى نفسك وأسألك بجودك أن تدنيني من قربك وأن توزعني شكرك وأن تلهمني ذكرك. اللهم إني أسألك سؤال خاضع متذلل خاشع أن تسامحني وترحمني وتجعلني بقسمك راضيا قانعا وفي جميع الأحوال متواضعا. اللهم وأسألك سؤال من اشتدت فاقته وأنزل بك عند الشدائد حاجته وعظم فيما عندك رغبته. اللهم عظم سلطانك وعلى مكانك وخفي مكرك وظهر أمرك وغلب قهرك وجرت قدرتك ولا يمكن الفرار من حكومتك. اللهم لا أجد لذنوبي غافرا ولا لقبائحي सातिरा। तेरे सिवा कौन है जो मेरे ऐबों की पर्दा पोशी करने वाला हो। वला लिशैइन मिन अमली अलकबीह बिलहसन मुबद्दिलन गैरक ला इलाहा इल्ला अंत
سبحانك وبحمدك ظلمت نفسي ظلمت وتجرأت بجهلي وسكنت إلى قديم ذكرك لي ومنك علي. اللهم مولاي كم من قبيح سترت وكم من فادح من البلاء أقلت وكم من عثار وقيت وكم من مكروه دفعت وكم من ثناء جميل لست أهلا له نشرت. اللهم عظم بلائي وافرت بي سوء حالي وقصرت بي أعمالي وقعدت بي أغلالي وحبسني عن نفعي بعد آمالي وخدعتني الدنيا بغرورها ونفسي بجنايتها ومثالي. يا سيدي فأسألك بعزتك ألا يحجب عنك دعائي سوء عملي وفعالي ولا تفضحني بخفي ما اطلعت عليه من سري ولا تعاجلني بالعقوبة على ما عملته في خلواتي من سوء فعلي وإساءتي ودوام تفريطي وجهالتي وكثرة شهواتي وغفلتي. وكن اللهم بعزتك لي في كل الأحوال رؤوفا وعلي في جميع الأمور عطوفا. إلهي وربي من لي غیرک، اے میرے معبود، اے میرے مالک و میرے پروردگار، تیرے سوا میرا کون ہے جس سے میں درخواست کر سکوں اپنی مصیبت کو دور کرنے کے لیے اور اپنے کاموں میں لطف و کرم کی نظر کرنے کے لیے. اسألہ کشف ضری والنظر فی امری. الہی و مولاي اجریت علی حکما اتبعت فیہ هوى نفسی ولم أحترس فيه من تدين عدوي فغرني بما أهوى وأسعده على ذلك القضاء فتجاوزت بما جرى علي من ذلك بعض حدودك وخالفت بعض أوامرك فلك الحمد علي في جميع ذلك ولا حجة لي فيما جرى علي فيه قضاؤك وألزمني حكمك وبلاؤك. وقد أتيتك يا إلهي بعد تقصيري وإسرافي على نفسي معتذرا نادما منكسرا مستقيلا مستغفرا منيبا مقرا مذعنا معترفا لا أجد مفرا مما كان مني ولا مفزعا أتوجه إليه في أمري غير قبولك عذري وإدخالك إياي في سعة رحمتك. اللهم فاقبل عذري وارحم شدة ضري وفكني من شدي وثاقي. يا رب ارحم ضعف بدني. يا رب ارحم ضعف بدني
ورقة جلدي ودقة عظمي، يا من بدا خلقي وذكري وتربيتي وبري وتغذيتي، هبني لابتداء كرمك وسالف برك بي، يا إلهي وسيدي وربي. أتراك معذبي بنارك بعد توحيدك وبعد ما انطوى عليه قلبي من معرفتك ولهج به لساني من ذكرك واعتقده ضميري من حبك، وبعد صدق اعترافي ودعائي خاضعا لربوبيتك، هيهات أنت أكرم من أن تضيع من ربيت أو تباعد من أدنيت أو تشرد من آويت أو تسلم إلى البلاء من كفيته ورحمت. وليت شعري يا سيدي وإلهي ومولاي أتسلط النار على وجوه خرت لعظمتك ساجدا، وعلى ألسن نطقت بتوحيدك صادقا وبشكرك مادحا، وعلى قلوب اعترفت بإلهيتك محققا، وعلى ضمائر حوت من العلم بك حتى صارت خاشعة، وعلى جوارح سعت إلى أوطان تعبدك طائعة، وأشارت باستغفارك مذعنا. ما هكذا الظن بك ولا أخبرنا بفضلك عنك يا كريم يا كريم يا رب. ایک مرتبہ اور یا کریم يا رب، وأنت تعلم ضعفي عن قليل من بلاء الدنيا وعقوباتها وما يجري فيها من المكاره على أهلها، على أن ذلك بلاء ومكروه قليل مكثور يسير بقاء قصير مدته، فكيف احتمالي لبلاء الآخرة وجليل وقوع المكاره فيها، وهو بلاء تطول مدته ويدوم مقامه ولا يخفف عن أهله، لأنه لا يكون إلا عن غضبك وانتقامك وسخطك، وهذا ما لا تقوم له السماوات والأرض يا سيدي. فكيف لي وأنا عبدك الضعيف الذليل الحقير المسكين المستكين، يا إلهي وربي وسيدي ومولاي، لأي الأمور إليك أشكو ولما منها ضج وأبكي، لأليم العذاب وشدته أم لطول البلاء ومدته، فلئن صيرتني للعقوبات مع أعدائك وجمعت بيني وبين أهل بلائك وفرقت بيني وبين أحبائك وأوليائك، فهبني يا إلهي وسيدي ومولاي وربي. صبرت على عذابك فكيف أصبر على فراقك، وهبني صبرت على حر نارك فكيف أصبر عن النظر إلى كرامتك، أم كيف أسكن في النار ورجائي عفوك، فبعزتك يا سيدي ومولاي
مولاي أقسم صادقا لئن تركتني ناطقا لأضجن إليك بين أهلها ضجيج العاملين ولأصرخن إليك صراخ المستصرخين ولأبكين إليك بكاء الفاقدين ولأنادينك أين كنت يا ولي المؤمنين يا غاية آمال العارفين يا غياث المستغيثين يا غياث المستغيثين फरियाद करने वालों की फरियाद सुनने वाले मेरे परवरदिगार या हबीब क़ुलूब सादिक़ीन ऐ सदाकत वालों के दिलों के महबूब व या इलाहल आलमीन अफ़तुराका सुब्हानक या इलाही व बिहम्दिक تسمع فيها صوت عبد مسلم سجن فيها بمخالفته وذاق طعم عذابها بمعصيته وحبس بين أطباقها بجرمه وجريرته وهو يضج إليك ضجيج مؤمل لرحمتك ويناديك بلسان أهل توحيدك ويتوسل إليك بربوبيتك يا مولاي فكيف يبقى في العذاب وهو يرجو ما سلف من حلمك أم كيف تؤلمه النار وهو يأمل فضلك ورحمتك أم كيف يحرقه لهيبها وأنت تسمع صوته وترى مكانه أم كيف يشتمل عليه زفيرها وأنت تعلم ضعفه أم كيف يتقلقل بين أطباقها وأنت تعلم صدقا أم كيف تزجره زبانيتها وهو يناديك يا رب أم كيف يرجو فضلك في عتقه منها فتتركه فيها أيات ما ذلك الظن بك ولا المعروف من فضلك ولا مشبه لما عملت به الموحدين من برك وإحسانك فباليقين يقطع لولا ما حكمت به من تعذيب جاحديك وقضيت به من إخلاد معانديك لجعلت النار كلها بردا وسلاما وما كان لأحد فيها مقرا ولا مقاما لكنك تقدست أسماؤك أقسمت أن تملأها من الكافرين من الجنة والناس أجمعين وأن تخلد فيها المعاندين وأنت جل ثناؤك قلت مبتدئا وتتولت بالإنعام متكرما أفمن كان مؤمنا كمن كان فاسقا لا يستوون إلهي وسيدي فأسألك بالقدرة التي قدرتها وبالقضية التي حتمتها وحكمتها وغلبت من عليه أجريتها أن تهب لي في هذه الليلة وفي هذه الساعة كل جرم أجرمته وكل ذنب أذنبته وكل قبيح أسررته وكل جهل عملته كتمته أو أعلنته أخفيته أو أظهرته وكل سيئة أمرت بإثباتها الكرام الكاتبين الذين وكلتهم بحفظ ما يكون مني وجعلتهم شهودا علي مع
جميع جوارحي، وكنت أنت الرقيب علي من ورائهم والشاهد لما خفي عنهم، وبرحمتك أخفيت وبفضلك سترت، وأن توفر حظي من كل خير أنزلت أو إحسان فضلت أو بر نشرت أو رزق بسطت أو ذنب تغفر أو خطأ تستر يا ربي يا ربي يا إلهي وسيدي ومولاي ومالك رقي، يا من بيده ناصيتي، يا عليما بضري ومسكنتي، يا خبيرا بفقري وفاقتي، يا ربي يا ربي يا ربي يا رب، أسألك بحقك وقدسك وأعظم صفاتك وأسمائك أن تجعل أوقاتي من الليل والنهار بذكرك معمورة وبخدمتك موصولة وأعمالي عندك مقبولة، حتى تكون أعمالي وأورادي كلها مردا واحدا وحالي في خدمتك سرمدا. يا سيدي يا من عليه معولي، يا من إليه شكوت أحوالي، يا ربي يا ربي يا ربي يا رب، قوم على خدمتك جوارحي واشدد على العزيمة جوانحي، وهب لي الجد في خشيتك والدوام في الاتصال بخدمتك، حتى أسرح إليك في ميادين السابقين وأسرع إليك في الباردين، وأشتاق إلى قربك في المشتاقين، وأدنو منك دنو المخلصين، وأخافك مخافة الموقنين، وأجتمع في جوارك مع المؤمنين. اللهم ومن أرادني بسوء فأرد، ومن كادني فكد، واجعل لي من أحسن عبيدك نصيبا عندك، وأقربهم منزلة منك، وأخصهم زلفة لديك، فإنه لا ينال ذلك إلا بفضلك، وجد لي بجودك، واعتف علي بمجدك، واحفظني برحمتك، واجعل لساني بذكرك لهجا، وقلبي بحبك متيما، ومن علي بحسن إجابتك، وأقل لي عثرتي واغفر زلتي، فإنك قضيت على عبادك بعبادتك، وأمرتهم بدعائك، وضمنت لهم الإجابة، فإليك يا ربي नसबतु वजही, मेरे परवरदिगार मैंने तेरी बारगाह का रुख किया है। वइलैका या रब्बी मददतु यदी, और ऐ मेरे रब मैंने तेरे आगे हाथों को फैला दिया। वबिइज्जतिका इस्तजिब ली दुआई, तुझे तेरी इज्जत का वास्ता मेरी दुआ कबूल फरमा। वबल्लिगनी मुनाया, और मुझे मेरी मुराद तक पहुंचा दे। वला तक़ता मिन फ़ज़लिका रजाई, मुझे तेरे फज़्ल करम से जो उम्मीद है उसे मुनक़ता न होने दे। वक्फ़िनी, और मुझे बचा ले शर्रल जिन्न वल इंस, जिन्न व इंस के शर से, मिन अअदाई या सरीअ रिदा, या सरी
يا سريع الرضا اغفر لمن لا يملك إلا الدعاء فإنك فعال لما تشاء يا من اسمه دواء وذكره شفاء وطاعته غنى ارحم من رأس ماله الرجاء وسلاحه البكاء يا سابغ النعم يا دافع النقام يا نور المستوحشين في الظلم يا عالم لا يعلم صل على محمد وآل محمد وافعل به ما أنت أهله وصلى الله على رسوله والأئمة الميامين من آله وسلم تسليما كثيرا. शब जुमा है, चंद मिस्र मौला की खिदमत में बतौर मसाइब अपनी दुआ की कबूलियत के लिए पेश करना चाहता हूँ। मुहर्रम हराम करीब है, दिल पर या हुसैन की दस्तक है। मीर अनीस रहमतुल्लाह अलैह ने शोरा आफाक मरसिया लिखा, फर्जंद पैगंबर का मदीने से सफ़र है, सादात की बस्ती के उजड़ने की खबर है। हाय हाय दरपेश है वो गम के जहाँ ज़ेर ज़बर है, गुलचाग गिरेबा है सबा खाक बसर है। अल्लाहु अकबर। ये मीर अनीस रहमान ने लिखा और आगे मौला अबुल फज़ल अब्बास अलैहिस्सलाम की रुखसत को लिखा। और जब बीबियाँ सवार होने लगीं तो लिखते हैं कि या अल्लाह पहुँची जो ही नाक़े के करीब उख्तर हैदर, खुद हाथ पकड़ने को बढ़े सिब्त पैगंबर, फिज़ा तो संभाले हुई थी गोशाए चादर। फर्जंद कमर बस्ता चपो रास खड़े थे और नालैन उठा लेने को अब्बास खड़े थे। एक दिन तो आखिरी चंद मिसरे, एक दिन तो मुहैया था ये सामान सवारी, एक रोज़ था वो गिर्द थे नेज़े लिए नारी। हाय हाय महमिल था न हौदज न कजावा न अमारी, बेपर्दा थी वो हैदर कर्रार की प्यारी, बेपर्दा थी वो हैदर कर्रार की प्यारी। नन्हे कई बच्चों के गले साथ बंधे थे बाल खुले चेहरों पे और हाथ बंधे थे। वसयअलमुल्लज़ीना ज़लमू अला मुहम्मदिन अय्या मुनक़लबी यनक़लिबून। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व आलि मुहम्मद।